السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں جاوید شاہزیب صاحب دا ہک ݙوہڑا گھن کنے تہاݙی خدمت اچ حاضر تھئے ہیں، سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ تیݙی نظر سبھائیں توں قاتل ہے، ذرا ہولے اکھ جھمکائی کر۔ تیݙی نظر سبھائیں توں قاتل ہے، ذرا ہولے اکھ جھمکائی کر۔ اساں بھولے بھولے لوک ہیسے، کجھ سوچ تے پلک اٹھائی کر۔ متاں نظر تیݙی ہاں چیر ونڄے، اکھ اکھ اچ یار نہ پائی کر۔ ایندی شاہزیب تاب نی چا سڳدے، نہ ساݙو نظر بھنوائی کر۔ ایندی شاہزیب تاب نی چا سڳدے، نہ ساݙو نظر بھنوائی کر۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔